سلام تعنا بلنا زخبركم تقاتلتي ربات إريفوس يوتيوب channel كما يتنحو نلومي بزعبا هل يكون تاتاقنان أبزباغنا أفريقيا زرايو زلو حدش معبالتاتن درس حاجر مدب حزنا نباهم قريبنا لنا كم وتروك سافتا مدبنا مسانا خطنحن كتكاتلنان بخبري نعدم بتوسقي قلتوف وانا وانت عمالا زيناهاتن تنتانتاتن نمركب نز channel سبسكرايب شير لايكن كومنتن بيقوار متبعهم تقلتو بتحتنا نزغاقركم أبزغنيات كاب أديس أبابا سمعو زلو حبريتات نزي أبقزي كوينات تقرأي زنبير خونتات ززاقاقريوم بفلاي مسمع سرتي إرتراوانين تقررون بزتاحز بزح كبالي سمع أبكلتشان 20 عامة مهرت بزح زلوم تقررو مسناي دحنات سقات بزبل بفدرال منقسية بتحتقيدي ياتو مباروم ززكاريوم كاتيلو أبزنبير خونتات مسفانوس تولي أقجتون ببهر أم حراز غونو زيقاتات نايما سرتي عجاهم زوجحهم درسا يكونان إرتراوان هم بترعهم فدرال منقسي مس إرترا بزقوري لاقات عميتات كسرو تنحهم اللو كما قتلتانا جرما بالساعات نمنقسقاس تمدو رعد نمتاو وي نتاب سمين زكاد زلو مخفات دوبات يقون مرقا بزبتات فحبت نمتاو نتاب أديس أبابا زلو هزبي فرحان نمزرع نايما سرت سقومتات يوسادن يقتلن كم زلو يزحبار بفلاي ببزحي تقرنيا بزربو اللو خابيتات تتسناجنتا كارتا وافير بباترول منسيات بمعفان مأسار بركيتو خمزلو كابتا كتمازوت حبرتا يرد وانا نايز مأسرتي أكايتن هندسن تبايلهم ترقو حمز اللو رما عبالت برقيدنا حمدون بقوجي لغيتا تشورداز مرح سور أكال المخانم تسبتابات يحبرو لومي أبزوز تسبتاب دما بفدرال منقس رقفو كلتا بوليتكنيات تقراي بحبار كسرحو مسوي معاميو ززرب زلو اتي بحق ميداز وزحبريتا كم زبليو قوجي لأيتا غيتا تشوردان جنرال تادس وردان تمالا أبزنا ورمزته سلام نقصانهن أبتا غابرا سمع سلام بريتوريا بحبار كسرح سامعهم نشعبيان تلا أخت شعبيان تنقسم مع بريتوريان بمبال بحبار كقالسهم كم دوسنون تقليتو بتوسقي جنرال تادس نتخلل منقساو محور أنصار شعبيان مشاركتون نخل قالس كم زقبرو قال زاتو قينو أيتا غيتا تشوردان ما كاب عالم لغت قالت دقاف نمركب دبلوماسياو سرح كم سرح قال أتيلو زبليو إذا ردود ما مربات فدرال منقسي نستوسنو مس منقسي سرح تقرون إرتاوان بمتقام قبل علاقالوت قدياتنا مقبال سقومتي كوسد جميرو مهلاويو سلازي كل أتاقتماز نبر تنقاقتاتو قحيل تفتش يغون وتادرا مقصاصات أبزر رأيلو نقزي كوطبيو مغر حساب زغرب نزا فيديو تخاتيلان ملس بأديس أبابا إرتراويان لاي يافسا زمچا تجمرة بزمچاو برگير نحمدو مريتواناي هونوان بأديس أبابا وتادراوي ماكلاوي صفت بيتون اندي كفت بوليتيكاوي ديبلوماسياوينا وتادراوي فقار ያገኘው برگير نحمدونا የብልጽግናው አገዛዝ የጋራ ኦፕሬሽን ላይ መሆናቸው ታውቋል። ከትናንት ምሽት ጀምሮ 216 በስም የተለዩ ኤርትራውያንና ኢትዮጵያውያን የሻቢያ ሰላይ በሚል ፍረጃ አድኖ ለመያዝ የተጀመረው ልዩ ዘመቻ ብርጌድ ንሓመዱ ብሔራዊ መረጃ ፌደራል ፖሊስ የአዲስ አበባ ከተማ ፖሊስና ከንቲባ ጽፈት ቤት በጋራ እየመሩት እንደሆነ ነው የታወቀው። የልዩ ዘመቻ ዋና ግቡ የብልጽግናውን አገዛዝ ድንበር ተሻጋሪ ጦርነትን የሚቃወሙ የሁለቱን ሀገራት ሰላማዊ ግንኙነት አጥብቆ የሚሹ ንቁና ሞጋች ኢትዮጵያውያንን እንዲሁም ለብርጌድ ንሓመዱ ፖለቲካዊና ወታደራዊ እንቅስቃሴ እንቅፋት ሊፈጥሩ ይችላል የተባሉ ስደተኛ ኤርትራውያንን ኢላማ ያደረገ እንደሆነ ነው መረጃዎች የጠቆሙት። በአዲስ አበባና በተለያዩ የክልል ከተሞች በህጋዊ ስደተኛነት የሚኖሩ ኤርትራውያን በተለያየ ጊዜ በዘመቻ የታፈሱ ቢሆንም ይሄኛው ዘመቻ ጠንከር ያለ ስለመሆኑ ነው መረጃዎች የሚያሳዩት። በተለይም ዛሬ ረፋድ ኤርትራውያን በብዛት በሚኖሩባቸው አካባቢዎች ጎተራ ኮንዶሚኒየም ሲኤምሲ 22 እና 20 በፖሊስ ፓትሮል መኪኖች ተጭነው ሲወሰዱ የሚያሳዩ የምስል ማስረጃዎች ለጣቢያችን ተልከዋል። የብልጽግናው አገዛዝ የጸጥታና ደህንነት የጋራ ግብረ ኃይል በበላይነት የሚመራው የሐፈሳ ዘመቻ በአዲስ አበባ ከተማ በብርጌድ ንሓመዱ መረጃ ሰጭነት ዘመቻው ተጠናክሮ ቀጥሏል። ይህን አፈሳ የሚመሩት በሁሉም ክፍለ ከተማ የፖሊስ የፌደራል ፖሊስ ካምፖች የደንብ አስከባሪ ቢሮዎች የደህንነት ቢሮ የተውጣጡ አፋኞች በጋራ ቅንጅት ስለመሆኑም ታውቋል። ከዚህ አፈሳ ዋና አስተባባሪዎች የአዲስ አበባ ፖሊስ ኮሚሽነር ኃላፊ ጌቱ አራጋው ደበላ የፌደራል ፖሊስ ኃላፊው ደመላሽ ገብረ ሚካኤልና የብሔራዊ መረጃና ደህንነት ምክትል ዳይሬክቶሬት ሲሳይቶላ በቅንጅት እንደሚመሩት የታወቀ ሲሆን መረጃ ሰጪዎቹ ደግሞ የብርጌድ ንሓመዱ አባላት ናቸው ተብሏል። ኢትዮጵያ ዕውቅና ያገኙ ስደተኞችና ጥገኝነት ጠያቂዎች ደህንነትና የሥራ መብት ዓለም አቀፍ ሕጎችን ተቀብላ መፈረሟ ይታወቃል። እነዚህ ሕጎች አፈጻጸም ድንጋጌዎችም በወረቀት ላይ ሰፍረዋል። ይህም ሆኖ ስደተኞች በተወለዱበት ሀገር ማንነት ብቻ የፖለቲካ ሰለባ መሆናቸው ዓለም አቀፍ የሕግ ጥሰት ሆኖ ይታያል።
ኢትዮጵያ ለስደተኞች የደህንነት ጥበቃ ማህበራዊና ኢኮኖሚያዊ ተሳትፎ አጋዥ እንዲሆኑ በዓለም አቀፍ መድረኮች በተለያዩ ጊዜያት ቃል ኪዳኖችን የገባች ቢሆንም የብልጽግናው አገዛዝ ህጎችን በመሻር ላይ ይገኛል። ከዚሁ ጋር በተያያዘ እንደ አውሮፓውያን አቆጣጠር በ2016 በኒውዮርክ በተካሄደው የመሪዎች ጉባኤ እንደ አውሮፓውያን አቆጣጠር በ2019 እና በ2023 በመጀመሪያውና በሁለተኛው ዓለም አቀፍ የስደተኞች መድረኮች ላይ የስደተኞችን ደህንነት ለመጠበቅ ማህበራዊና ኢኮኖሚያዊ ተሳትፎ ለማሳደግና በተጠለሉባቸው አካባቢዎች ሁሉ ሊደረግላቸው የሚገባ የደህንነት ጥበቃ በአገዛዙ ተጥሷል። ይህም በብልጽግናው አገዛዝና በኤርትራ መካከል ጦርነቱ አይቀሬ ስለመሆኑ አመላካች ነው ተብሏል። ይህ ዜና እስከ ተጠናከረበት ሰዓት ድረስ በኤርትራውያን ላይ የተከፈተውን የአፈሳ ዘመቻ በተመለከተ ዓለም አቀፉ የሰብአዊ መብት ድርጅት በጉዳዩ ላይ ያሉት ነገር የለም። ዝኾነ ኮይኑ ግን እቲ አብይ አሕመድ ንጉዳይ ጽምዶን ምፍራስ ዝኽተሎ ዘሎ ዘይውስል ፖለቲካ ወይ ፖሊሲ ብዙሓት ጀነራላት፣ ምሁራት፣ ተንተንቲ፣ ጋዜጠኛታት ይኹኑ ተራ ውልቀ ሰባት ክጽምበሩ ወይ ገብር ምህላዊ ተፈሊጡ ብፍላይ አንጻር እቲ መንግስቲ ዝቆሙ አካላትን ውድባትን ብቕልጡፍ ንጽምዶ ኢሎም ይሂብዎም ዘለውን ከም ዝጽምበሩ ንዝነገር ብዘካቶም አወጻ ሀገራት ዘለው ተወለድቲ ካልኦት ብሔራት ድማ ጀነራል መዲድ ዝተባለ ላዕለዋይ አዛዚ ሰራዊት ትግራይ ነቲ ጽምዶ ዝብል ምንቅስቃስ ተጸምቢሩ ከም ዘለዩ ክፍለጥ ተኻይሉ ዘሎ ናፋ ፕሬስ ነቲ ጉዳይ ብኸምስ ተኻቲሉ አቕሪብዎ ጽምዶ ክቕጽል እዩ። ጆን መዲድ ሓደ ካብ ላዕለዎት አዛዚ ሰራዊት ክልል ትግራይ ጆን መዲድ ነቲ ተጀሚሩ ዘሎ ጽምዶ አጠናኺሮም ከም ዝቕጽሉ ኣረጋጊጾም እቲ ኣብ ዝሓለፈ ሳምንቲ ህወሓት ዶክተር ደብረጽዮን ምስ ኤርትራ ዝህልወና ናይ ሰላም ናይ ጽምዶ ካብ ማንም ፍቓድ ንሓተሉ ኣይኮነን ዝብል መርገጺ መሊሱ ዝድርዕ ስጉምቲ ዝኾን ዘሎ ናና ኤርትራውያን ኣብ መናብራ ስርዓት ብልጽግና ፍጹም ከኣተና ህዝብታት ኢትዮጵያ ብፍላይ ህዝቢ ትግራይ ብዲፕሎማስያዊ መገዲ መንጽዕና ጽምዶ ፈጢርና እቲ ሓሲብዎ ዝነበረ ሕንፍሽፍሽ ክንወግድ ክኢልና ኣለና ኤርትራ ንግጭት ዝተኻትኩ ውልፋት ብህላት ኣተሓዛ እንዳሓዘት ካብ ጎደና ሰላምን ልምዓትን ፈተኽ እትብለሉ ኣብነት የለን ሕጂ እውን ናትና ንህብን ዘይናትና ድማ ኣይንደልን እዩ ትመልሲ ኣብ ሰሙን እውን ሓድሽ መስመር ክልል ትግራይን ኤርትራን ክኽፈት ኣብ ምሽብሻብ ኣሎ ዝብል እዩ እቲ መርበብ ሓበሬታ ነቲ ኩነታት ገሊጹ ዘሎ ሕርዳና ብሰላም ትመጽእ ኮይንካ ቅድሚት መስዋዕቲ ምኽፋል ተዝኸውን ዶ ክንደይ መመቀራ ክንደይ ምጸበቐ ዝበሃሉ ኩነታት ኣለሞ ሕዚ ትግራይ ምስ ጎረባብቲ ዓድታት ሰላማዊ ዝርርብ ሰላማዊ ርክብ ኩሉ ነገር እውን ብሰላም ንኽፍታሕ ኣብ ዝግበር ጻዕርታት እዞም ኣጀንዳታት እዚኣቶም ክለዓል ከሎ ብሕማቕ መልክዕ ዝረአ ናይ ኩናት መጎስጎሲ ወይ ከዓ መንቀል ተገይሩ ዝረአየሉ ኩነታት ኣለሞ ትግራይ ምስ ጎረባብታት ገብሮ ዘላ ድሌት ናይ ሰላም ማለት እዩ በኢትዮጵያ ገጽ በፌደራል መንግስት ገጽ ናይ በኻሊእ መልክዕ ይዝረአየሉ ዘሎ ሞ እዚ ንምንታይ እዩ ኮይኑ ብፍላይ ከዓ ትግራይን ኤርትራን ህዝብን ህዝቢ ርክብ ብሰላም ክውዳእ ኣለዎ እቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ኩነታት እውን ሰብ ዘይብል ክሳራ ስለ ዘኽፈለ እዚ ናይ ወለዶታት መስዋዕትታት እውን ጠጠው ክብል ኣለዎ ካብ ዝብል መበገሲ ተገይሩ بفيدرال መንግስት ግን بخالي يرلمو بز ጉዳይ እዚ ዘለካ ሪእቶ ከመ እዩ ማለት ናው ጎንፂ ከወስድ ዝኽእል አጀንዳ ድዩ ነይሩ ንምንታይ ብሕማቅ ተራዩ ማለት ንሕናሲ ምስማንም ህዝቢ በሰላማዊ መንገድ ክንነብር መሰልናኒ ሰላማዊ በዝኾነ መንገድ ርክባት ፈጢርና በሰላም ተደጋጊፍና በጥቅምና ነብረውሓናን ዘሎ ጉዳይ ተኸባቢርና በሰላም ክንነብር ምስኾነ ሓይሊ ጉቡናይ መሰልናይ ማለት ገለ ዝህበና ዝኽእለና ኣይኮነን ማለት ሓይሊ ዘለዎ እንድሕር ሓይሊ ዘይብልካ ኮይንካ ሓይሊ ዘለዎ ክልእካ ይኽእል ይኸውን ኣባርነት እትወካ ሓይሊ ዝግበር ዘይትግበር ምስ ገለ ተራኽቦ ምስ ገለ ይትራኸብ ክብለካ ይኽእል እዩ ከም ሰብ መጠን ግን ከም ህዝብስ መሰልናይ ስኢልካ ኸይድካ ማዕዲኻ ናብ ገለ ዝበሃል ዓዲ እውን ኣይኮነን ኣብዚ ጎረቤትና ዘሎ ህዝቢ ምስ ኣምሓራ ይኹን ምስ ኤርትራ ይኹን ምስ ዓፋር ይኹን ምስ ምናምን ዝደለናዮ ሰብሲ ብሰላማዊ መንገዲ ኩናት ከይለዓል ሰላም ክህሉ ተሓባቢርና ሽግራትና ክንፈትሕ ምግባር እቲ ሰብ ክገብሮ ዝግባእ ቁኑዕ ሰብ ክገብሮ ዝግባእ ቁኑዕ ህዝብን ሰብን ክገብሮ ዝግባእ ተግባር እዩ ምስ ኤርትራ ይኹን ምስ ኣምሓራ ይኹን ምስ ዓፋር ይኹን ምስ ካልኦት ብሰላማዊ መንገዲ ኢና ክንጥቀም ንኽእል ብሰላማዊ መንገዲ ሓቢርካ ምንባር ኢና ንጥቀም ሰላም ዝፀልእ ሓይልስ በቲ ኩናት ዘትርፎ ነገር ስለ ዘለዎ
ምስ ኤርትራ ቅድሚ ኩናት ዝተፈጠረ መስባ ድማ ምስ ብዛዕ ምስ ናይ ኢትዮጵያ ናይ ኤርትራን ኩናት ተታሒዙ ድሕርቲ ኩናት ከኣነ ነዊሕ ግዜ እንተይተፈትሐ ዝፀንሐ ሽግር ኣሎ ከም ናተይ እምነት ሽዑት ሒዘ ዓብዪ ድፊት ይገብር ነይረ ክፍታሕ ክልቲኡ ህዝቢ ናብ ንቡር መፂኡ ብሰላማዊ መንገዲ ክነብር ድሌተይ እዚ ገለ ሓይለ ብስልጣን ስለ ዘሎ ገለ ሓይለ ብስልጣን ስለ ዘሎ ይኮን ቅድሚ እቲ ኩናትን ቅድሚ እቲ ሕጀብ ስርዓ ኣብቲ ስልጣን ዘሎ ስርዓት ብልፅግናን ቅድሚ ምምፅኡ ጀሚሩ ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ክልቲኡ ህዝቢ ብጠቕላላ ህዝቢ ኢትዮጵያን ኤርትራን ብሰላማዊ መንገዲ ክጠቃቀምን ሓቢሩ ክነብርን ዓብዪ ድሌተይ ግን ኣይተገብረን ፖለቲከኛታት እንታይ ክገብሩ ነይሮም ብዙሕ ነገር ክረአ ይኽእል ብድምሩ ምስ ኤርትራ ዘሎ ነገር ምስ ሴራ ዝተተሓዘ ፖለቲካ ስለ ዝኾነ ካብ ቀደም ጀሚሩ ክነቕሖ ዘለዎም ክልቲኦም ህዝቢ እዮም ሓቂ ንምዝራብ ፖለቲከኛታት ወይ ገዛእቲ ደርብታት ብዘፃወድሎም መፃወድያ ኣብቲ መፃወድያ እናኣተው ኣደዳ ድሌት ካሊእ ድሌት ዘለዎም ፖለቲከኛታትን ገዛእትን ክኾን ብህዝቢ እዚ የብሉ ካብ ነዊሕ ግዜ ንፃር እውን ክርኢ ዘለዎ ኩሉ ቦራዕራዕ ዝብል ሰብ ኣሎ በቲ ይኹን በቲ ናይ እውቀት ናይ ፍልጠት ድኽነት እዩ ወይ ናይ ልቢ ምናት ድኽነት እዩ ወይ ድንቁርና እዩ ወይ ዝኾነ ሽግር ኣሎ ማለት እዩ ኣብቲ ይኹን ኣብቲ ንሕና ከምዚ ኢና ንሕና እዚ ኢና ከምዚ ተዘይገበርና እዚ ተዘይገበርና ዝብል ፖለቲከኛ ይኹን ኣክቲቪስት ይኹን ኣሎ ግለሰብ ይኹን እዚ ኣንጻር ረብሓ ናይ ክልቲኡ ህዝቢ ናይ ዝሓለፈ ፀገማት እናዓፀና ዝሕተት ተልዩ ዝተፈጠሩ ወንጀላት ዝሕተት ዝተፈፀሙ ወንጀላት እውን ስለ ዘለዎ ጀኖሳይድ እውን ስለ ዘሎ እዚ ብስርዓቱና መልክዕ እናትሕዝካ ዝሕተት እናሓተትካ ተቐፃሊ ህይወት ግን ተቐፃሊ ረብሕኡ ብዘማልእ መንገዲ ዝኾነ ህዝቢ ክገብር ኣለዎ ኢለ እየ ዝኣምን ንሕና ምስ ዝኾነ ሓይሊ ተሰሊፍና ዝኾነ ሓይሊ ክንወቅዕ ወይ ስለ ዘይተዳለና ወይ ጠበንጃ ስለ ዝሰኣልና ወይ መድፍዕ ስለ ዝሰኣልና ኣይኮን ካብ ነዊሕ ግዜ ንፃር ስለ ዘይጠቕመና ምስ ማንም ተፀጊዕና ናይ ማንም ባርያ ክንከውን እውን ስለ ዘይብልና ህዝቢ ትግራይስ ባዕሉ ሓሲቡ ናይ ባዕሉ ጉዳይ ባዕሉ ይክውስን ዘሎ እምበር ምስ ዝጠቕሞ እዩ ክራኸብ ዘሎ እምበር ነቲ ናይቲ ሓደ ድሌት ክብል ምስቲ ሓደ ተሰሊፉ ነቲ ሓደ ተላኢኸ ይገብረልካ ኣለኹ ዝብል ተግባር ክፍፅም ኣይንደልን እዚ ኣብ ዝሓለፈ ኣብ ትግራይ ወንጀል ዝፈፀሙ ክልቲኦም ሓይልታት እዮም ናይ ኤርትራ ይኹን ናይ ኢትዮጵያ መጨረሹ በቲ ኩናት ምክንያትን ብውዕል ፕሪቶርያ ምክንያትን ክወፅ ከለዉ እውን እቲ ኣወፃፅኦም እንታይ ከም ዝነበረ ይፍለጥ ድሕሪ ውዕል ፕሪቶርያ ምስ ኣምሓራ ዝተፈጠረ ኩናት ኣሎ ኣብ ኢትዮጵያ ዝተፈጠሩ ነገራት ኣሎ ንሕና ምስ ሓዲኡ ኮይና ንሓዲኡ ክንወቅዕ ዘይፀውዐና ሓይሊ የለን ብፌደራል ይኹን ብካልኦት ይኹን ንሕና ከምኦም ተኣኻኺብና ብግዝያዊ ፅልኢትን ቁጭትን ተኣሽሙን ከይድና ጠውሎ ኢልና በሎ ንብለሉ ነገር የብልና ህዝቢ ትግራይ ለባሚ ዝሓስብ እዩ ምስ ዝኾነ ነገሩ ትኽባእ ዝደሊ ህዝቢ ይኮነ በዚ ምክንያት ኣይገበርና እየን ዘይምግባርና ቅር ዝበሎም ሓይልታት ኣለዉ ቅር እንተኢልዎም ንባዕሎም እዮም ክፍትሹ ዘለዎ እምበር ናይ ህዝቢ ትግራይ ጌጋ ይኮነ ናይ ህዝቢ መሪሕነት ትግራይ ጌጋ ይኮነ
مسفان نخن التخص ذي تجبر عار شرح يلن أين جورا مس يرتراخ التخص ذي تجبر عار شرحين يلن أين جورا نمتى فيدرال كفيتو خيدوتي ناي إرتران ناي تجراين دنبر نمتى فيدرال كيدو خن بقى اسم تكوي وصوي توصوي خن التخص كوي خن التخص سيرا كوي ما تايكم زقبرس أبقنا أنتهم كان تايكم زقبري في اللتي أبزي بتاهم اللهم يرتراون وصو تقرايون وس إرترات قولوا تنقصا بحق أنت زي كوينو بحيل بقول وس قبرنا غير هلان يرتراون كوناي مريت تقراي وصو إلو منقستك فيدرال كأريز قبعد نوري كحزوز قبعد وتحت حزب بيلو وسئلوا للايكم تستتاخصوا أو تتاخصوا إبوانا النت زين إحنا يقورنا يعني بسلامة من قد فتحنا قرنا في درا أنت زي فتحنا لا أنت الآن قبرت درا لي من أمسهم فتحوا مسمار كوينا الآن فتح سلازي زي مس إرترات أمره من عمية توهايل لهم زي توهايل بزح زرو لتدلي تدلي نمتاي زي تواقو نمتاي زي تتاخصو نمتاي سراوي تقرايس تنكوسا غيرو ويرترا تنكوسا غيرو بس نمتاي معلم اكوينات زي تصمدي زي خاين غورل كله بسلامه من قد كنفتحينا نسعر زي مالت جن ديليتن بهاجن هستقراي حليفنا كنهبينا ما تيكون نزخون حيلي سلازي مس ناي محرحي تاتي يكون مس ناي إرترا يكون بسلامة من قد نفتحه بسلامة من قد خنما حظه بسلامة من قدي كوداي كلهم هزبتات كودا أي دليتنا النا توزيز الحنبازة نقر مدلاي بناتي إمنت ناي إرترا كوداي ناي إرتراويان بناتي إمنت إرتراويان دلايم دلي وما قستناي مقوار دلي وما قستناي مشام تحادم موران تحادم دياب ناي وعلوم قدائي هي ليزا أمنا حق المزرع نحنا خايف إرترا نتقراي كمس الناس لحد قاي قداينا برا إرترا انت عين سرعتي هلو انت عين منقستي هلو ناي إرترا ويان قداي حادزي إرترا ذل سرعات إرتراويان بديل ديو رويح ديو أطفئ ديو المعيو بعلم يقمقموه بعلم يرأيوه لأننا يوعلنا قمة لنا حسابا لنا سرعات تايكم دخونا قنز فلتي سلوزي ناي إرترا قدايس نحنا ما تشاكنا إرتراويانس زي قرنا لكم عرينا لكم لنا مو زي قورن ولنا قر يلا قال أي نحنا كم هاجر كوينا يكوننا مساعدة زيركم نقبضن هاجر ما قعدنا كوي دنبر وخفيتس زعم زعبيرس كم نقاج مع عراري فايدة سلازي افتوسنا وسن زينا هنا أي زي لو زي كم زي تقولوا تهزبي كدافع أيولن كسرارق أيولن كزرارف أيولن تزاتيو تماخيرو افتخذ زل شجر كفتح له مالتنا هاجر زي هاجر قداي كنا زي امباسي كفتنا اسمرا ناي طرنتو علي قبرنا هاجراو سمعنت اي قبرنا كم هزب قن بسلام ننور زبل ركباتي قبركم زل يفلتي دنبرات ماتي زيس هاجر مخان زي مخان زحت تيكون زخون هزبي أب سومالي خلل زلو مش سومالي معدو يرخبي ومزين خود كمزين هون زي تفتر زخون هزبي ناي سومالي عيسى وي عفار مس جبوتي زلو يرخبي زي خوني يولي أو دم أفتدمبرات
كاوزي حليف ناس نايتقرص من معنت ناي حوار لمنبت ناي حوار نايتقر تمرت امباسي ناي ايكونومي متأثار نحن ذكرنا يلا نهاجر وكنا ذكرنا يا نجر يلا إنه هابزن صارزي ناي هاجر تأشم تحس كاز بحال نجر لو اللي مثلا تملي سمع ناس فيدرال ما جنسايد فتصم حيلي كم يقولي أنتم ناي إرترا حيلة بتقرأ آتي جنسايد كفتصم من قد زمر حزنه ورو تجارو تيترفع مس فيدرال كوينو حجي جنسايد فتصم شو جنسايد فتصم الله إلو زي مخصصة وي طورنا زي مخفته شو نصن دي مري حجي جنسايد كفتصم زغاري حجي تقلبيتس إحنا مري إحنا نتينا ناي إرترا حيلة بتقرأ جنسايد كم زفتصمنا غير خزارب بوينا يمرالي سلازي نحن هذا جنسايد فتصمنا إرترا حيلة تيق الله حجون بس خوني هنا قل السوء راح يكون تيق تي خمي غير كم جنسايد فتصمنا إرترا حيلة الراخوي للزار زل بعلو نتي جنسايد زم عرارة عدو حليف ذهب حيلي زشت أن حيلي السوني حتى زلوا ناي مجمرات حتى تندي أمسي تيما عدم هاجر من يكونن كاوكالي هاجر مسيم غيره عدو حليفو هاجر حليفو مسنا وصع حيل تمرت فطير جنسايد فتصم حيلي تي ناي مجمريا حدن وانجلنيان كتيو زغبو قصيلو تي نزي تقبل زمصنا يدغ حيلي جنسايد فتصم حطيق الله سلازي زي كنت عين زرباق اللي يشكع على البوليتيكا وترفت بحال توهاي زغبر زرباقنا مس ناي محرا عطوون جنسايد فصيمنا فيدرالون جنسايد فصيمنا شعبيون جنسايد فصيمنا زي ام كلهم اقد محدي كحتى تزغبوا اكلاتي زي مالت جن مس فيدرالون وعلى بريتوريا غيرنا حاولنا نسرح له طياقنا نقدفنا انا ناتيكل مسخونه حيلبن ابصطه يكون مسخونه يكون شجر ارترا هون سمحرا عفار حاولنا شجرات نفتح يلنا بسلامه منقدي شجرات نفتح من رخابنا بجنسايد كحتى تزغبهم يخي حتى مقداه ما تكن يكون فلطنا يعني اللي جنرال تحسون أن لا تعلن يخن كيد مودات حزي أبز زواج مع بلزل البوليتيكا هاهو مستحزي إن العلوز اللي أنا قدها تتحازي في الليمونجو إثيوبيان إيرتران زولو قناتاتنا وكنات كم الرح يخيل يزولو حسابات يلا عليهم ترجع مو زقدها يزيد ما تقرأك بتفترة استقامت أطلب بوتا دما أمونجو خلتين عدتات كله زغل نايكوينات جونت كم أون عنتون العلاج النورنا مسوا على بريتوريا زولو قد يزيد ود مسمفانو فيدرال منقسم ولا على تجرين تعينا سجون تقصدي خيل بسلامة من قدروا بريتوريا تلتيمو تمزابلتي ملسس ويسني حي لما مارد يحزون كتكم زخيل بتجري كان حرد أجزاء تزيد مليس الله أخذ وصلوا تخل من مارد ويكاتنا يكالسي ميلا انت يكون يخل زبل حزون بزحسب زوج النقود نقرقر زولو قديات علو مثلني بخالي جن عندي أمونج إيرتران إثيوبيان نتحرك أخوينا زول عخوين وتجري كابزي خلت عبيد حرام زكو جوانو زكو بأس خلص تزكو دأس عري بهالمو تجري سعر أخوينا زي تقول دألو زي تتقفلو من قدي من معر رايك قالوا خمي كير أي عصات خلاقيلا هلا عاد خطوة صلوا تخيل من قدي انتهلو نحنا بزخون يكون مغنيات كوينات يتأمنن كل نجار بسلامة من قد هود الله إلا أنا أمن هزينا ناي إرتران ناي إثيوبيان قدين اليوم بسلامة من قد فتحوا إليه إذا أمن عنك فتحوا اللوم إليه إذا أمن أبزقت أنا ناي كالت إيدون أتيو مسك أي عارت تحيدو بزحت إدتاو نزلوا نجار كم زلوا فلتيو من هاي إرترا دليت راح بنا إثيوبيا دليت راح ونا جراسي وصلني كليا بنا هنا دليت راح وصلنا جرون يلا كابوترنا وصع زخونو بزحت نجارات كم زفتروا فلتي إحنا هم تجارف تكون أفتكنا أتين دل بزي مخنيات زمت حدا جا رئينا جن كمينا كابز حدا جازي
كبير كسارات كفلنا خم هزي كن حلفون نخيل زبل محساب اللي ونيات نحنا دو نبلون نحنا دو زي نبلو قداي كنا زنا يكاي حري نايزوانا قداي إيبن إرتراوي إثيوبيا طرح دو زبل وأميلون يأمن دليتات نتلي نايز تفعل لي حيلتات بس دليت زي تدفيو بزح نقدر كف الطريق لي سلازي نحنا دو زي نبلو نقدر يكون مالتي نحنا دو زي نبلو نتخينا كما إنا كابز حدا غازي نمع لنا كبيت كسارات كفرنا خنوص نخلوين وعلنا تتأخرنا نوص كما يزبل نقر كنحسب لنا أنا زي كبلي دلن حجي كم تقدرون سلز حسب كم استراتيجيك مريح الناس حسبون كزرب زقبق نقر كل سلز خيل حجي أي مسير ترى سلفنا نتي توعنا يزحشنا مسير إثيوبيا خوينا نبتي تخدنا يزحشنا زولنا يقول عصوتها كنا تيدلن سلازي بتيجن كم هزبي كلكم يزولنا أنت اللي أو درس أكم نوعلهمون مسنا إثيوبيا حيلي حاول خطفكم يزولنا أنا إرتاح حيلتليون أين أقبلن مسنا إرتاح حيلي حاولكم خطفكم يزولنا أنا إثيوبيا حيلتليون أين أقبلن سلازي نقبلن مالت بسلامة من قدي نازنا غرزي كأتي ولنينا صوت نفتر أيك حاولكم خطفكم يزولنا حيلت مسيحة زين تفعلوا مدلاو غيرنا مقطامي كلمه مارس يلا مالس بالتمثيل كاي ترقصني رقصك حاول رقصك زوسن حيلي كما يتمكتون على من قد خبر لنا حدا نحنا نوصنا يكوننا بزخرا زفتر نجر كاب قصرنا وصاح التاريخ اليوم كاب قصرنا وصاح زفتر نجر كا أقدم كام سأقول تسليف كا نافت حدا بموفر وزفتح يكونه نوعلها خيل كاتوصلوا من غير كثر لك ويدمو زم حيلتات زيهم دليتهم من علامه من اب حزب تግራይ እንታዩ መጨረሻ ህዝብ ትግራይ ከረጋግጽ ወዝደሊ ነገር እንታዩ ካው ተበግስካ ቅድሚያ ክትገጥመው ለዝግባካ ኃይል ከልዩ مس التحاور حيل خوين كاس كتقطم لزقبا حيل تليس كتحاور كتكللك كهلونا العز زمص ነገር የለ እንደረ ህልውና ሀዝፋታት الكوين ህልውና ሀ مس ኾነ حيلي حاور ዝጥፍ ተኾይኑ تزኾነ حيل حاور ዝጥፍ حيلون تيفتوي صحاق تحاور ግደዲ ክልቲኻ ክትተርፍ ምንት ማለት ስለዚህ እዚህ አብናይ መጨረሻ ዝመጽ ነገርዩ አቅዲም ግን ናውዚነ ዘይመታው ከም ህዝቢ ፖለቲከኛታትና ክሰርሕዎ ዝግባ ነገር ክሰርሕሎም ኢሉ